خاران میں بجلی کی عدم فراہمی پر لالٹین لے کر انوکھا احتجاج کیا گیا۔ مولانا جمال عبدالناصر کی قیادت میں اہلیان کلان نے ٹرانسفارمر کے آئے روز جلنے اور محکمے کی غفلت اور لاپرواہی اور واپڈا اہلکاروں کی چشم پوشی پر واپڈا کے دفتر پر شدید احتجاج۔ ایکسین واپڈا قاضی نوید احمد اور ایس ڈی او واپڈا کی یقین دہانی پر احتجاج ایک ہفتے تک موخر کرنے کا فیصلہ کیا گیا۔ اس موقع پر جمعیت علماء اسلام کے مرکزی جنرل کونسل کے رکن مولانا جمال عبدالناصر اور جمعیت علماء اسلام کے صوبائی سوشل میڈیا ایکٹیوسٹ خلیل عالم کبدانی نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ خاران کے اکثر علاقوں کے ٹرانسفارمر روزانہ کی بنیاد پر جل رہے ہیں۔ چونکہ شمارا معلوم بی کہ کلان ءِ پورا خاران ءِ ٹرانسفارم سچنگ ءَ، لیکن خاص کر کلان ءِ ایریا ءِ ٹوٹل روزانہ یک ٹرانسفارم سچی اور 14 روچ انت، یہ ہمے محلہ علاقہ ہرا ٹرانسفارم نیست، مخلوق بے تارمئی ءِ تہا انت۔ یک چکر سچگ نہیں، دو چکر نہیں، بلکہ شش ہپت چکر سچگ ءَ چڑ، ہر چکر ہمے غریب اپنی مدد آپ ءِ تحت وت چندہ کنن، جمع کنن، ایشرا برن جوڑ کنن، انچو کاراں واپڈا والا فٹ کن دوارہ سچیت۔ تو مروچی شمے وجہ ہمے علاقہ ءِ چیز عوام ہم احتجاج کرت و شتن ایکسین واپڈا دفتر ءَ ایس ڈی او ءِ گا۔ ایکسین صاحب ہم مارا پدا یقین دہانی کرائینت انشاءاللہ کہ شمے کارا کنی۔ ہمے اپیل ہمیش انت کہ باید ہمے مسئلہ ایکسین صاحب واپڈا، ایکسین ایس ڈی او اور سابق چیف کیسکو رحمت اللہ صاحب کہ خاران ءِ فرزند، شاہی ہم ہمے گزارش انت۔ ما وش نیوز چینل ءِ سنگتانی شکر گزار اوں کہ مروچی ہمے احتجاج ءِ ریکارڈ کنگ ءِ خاطرا اید ہمے داتگ انت۔ یقیناً انچو کہ شمارا معلوم انت، کلاں یک ٹوئین علاقہ ءِ اور انچو بزاں یک پاسماندہ ترین علاقہ ءِ، ایشی طرف ءَ نہ مئے موجودہ نمائندہ ہچ بر توجہ دئیگ ءَ نہ انت۔ یقیناً ہمے محلہ ءِ ٹرانسفارم ءَ را اے ٹائم ءَ دو ہفتہ برزا انت سوتا، عوام ءَ بار بار وت وتی مدد وتی تحت ءَ چندہ کنن، لیکن شاید باوجود چڑ ءَ سچگ ءَ انت۔ اما بار بار اپیل کرتہ کہ بھئی ہمے محلہ ءِ آبادی زیادہ انت، لہذا مارا 100 کے وی والا ٹرانسفارم بدیت، لیکن شاید باوجود ہمے گپا را کس ءَ تنی وخت توجہ نہ داتا۔ اما مروچی اے احتجاج ءِ توسط ءَ شہ حکام بالا ہمے مطالبہ کنن کہ بھئی ہمارا فوری 100 کے وی ٹرانسفارم مہیا کنت۔ اگر 100 کے وی ٹرانسفارم ہمے محلہ ءِ خاطر نہ بو، ایشی خاطر اما روڈ بند کنن اور احتجاج کنن، ہر قسم ءِ اما لائحہ عمل وتی دیما تہیا کنن۔ گورنمنٹ ءِ گزارش ہمیش کہ ہمے ٹرانسفارمر بدل کن، سوائے گپ کنت۔ اور اے برداشت نہ کہ بار بار سچی، بازیں چندہ اما دم بو اور اے مخلوق چندہ نوں نہ دے۔ ایکسین واپڈا نے موقع پر احکامات جاری کرتے ہوئے صوبائی چیف کیسکو سے کلان کے لیے 100 کی ٹرانسفارمر فراہم کرنے پر ہنگامی بنیادوں پر سروے کر کے مسئلہ حل کرنے کی یقین دہانی کرائی۔ وش نیوز، خاران۔